أش پانن دشن خور چھ وچھان اور أشن انسانیت وچھان یت مقدس رتس منز تہ قدمس قدمس پر شرم سار گسان انسانی حقوق ہن تماشہ بنان انسانی جانک زیا سبدان اخلاق ہن جناز نیران کوئی سال جائی چھو سمول يمس اوس آمد ون یت قرآن اسمن ولا تقتلوا اولادكم خشية املاق بچ دادی تو فاق دادی ین خوف فاق رو فاقو خوف کرت تو پانین اولاد پانے قتل کرت کیا جی ربن کرے یہ دی رہا بری نحن نرزقهم و ایا ایسا سوزن تو ہی دی رزق ایسی جی تیمن اولادن دی رزق سوزن سوزن وید ان قتلهم كان خطا كبيرا يبن اولادن يقتل جواريا بول يچ دراونا تے گناونا جرم يچ واريا بول غلطي قسم جب الله سبحانه وتعالى کہ رسول الهاشم صلى الله عليه وسلم پاک دست مبارک ہو کیا عاشقاں سے وپر خاتون بدن مست قرمت مست چومت دی اور آس رمضان کس ریتس لوگ پانن بکان سیکس ریکٹر خطر کرائے پڑھ دیو آج لوگ مسلم ناو تھے اخلاقی انحطاط کس دلدل اسمز گرفتار آج یہ میں امت چکوئے رہے مسلمانو وعدن کو مقام مسلمانو عبرت کو مقام مسلمانو کھوسنو کو مقام یت زمین اس ماں گیش آخر لرز تیری یت زمین اس ماں ین پیچ درم کرد اور آنن فانن آسو زمین دستا ہستا مسلمانو تو شو خوش نصیب کہ رب کائنات الگور عیس توحید رشد و ہدایت خاطر یہ کتاب جلیل یہ کتاب عظیم نازل یا فرماون شهر رمضان الذي انزل فيه القران رمضان کرے یا رمضان قران نازل کر اور یہ قران ھدى للناس یہ شو لوکن خاطر راہبری رمضان است قرآن است پان ویروار سیام رمضان است قرآن کریم است پان ویروار گہر رشتہ اشت سوچن کہ یہ رشتہ کیا چھو اور تمک پیغام کیا چھو ایسی بیلان اور ایسی ایسی پیغام رشد و ہدایت رٹن خطر تیار کن یم ساتن مہنی ہو مسلمان بھائیو یم ساتن نوجوان ہو یم ساتن خواتین اسلام اس پانن دشن خور چھ وچھان اور اس انسانیت وچھان یت مقدس رتس منز تہ قدمس قدمس پر شرم سار گسان انسانی حقوق ہن تماشہ بنان انسانی جانک زیا سبدان اخلاق ہن جناز نیران کوئی سال جائی چھ سمول یمس اوس آمد ون یت قرآن اسمن ولا تقتلوا اولادکم خشية املاق بچ دادی تو فاق دادی ین خوف فاق رو فاقو خوف کرت تو پانین اولاد پانے قتل کرت کیا جی ربن کرے یہ دی رہا بری نحن نرزقهم و ایا ایسا سوزن تو ہی دی رزق ایسی جی تیمن اولادن دی رزق سوزن سوزن وید ان قتلهم کان خطا کبیرا یہ من اولادن ہن یہ قتل چھ واریا بول یہ چھ ڈراؤنا تے گناؤنا جرم یہ چھ واریا بول غلطی یہ لیس لاکھ چار اس مزے اس پر وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِعَيِّ ذَنْبٍ قُتِلَتْ تو یہ کہ رسو وقت یاد یہ مساتن زند قبرن مزوالن آمسن کورن یہ پرسن تو ایک کیمی جرم موجب بنائیو یت روز زمین اسمن زندہ دفن کرنے
دل تو دماغ اسن تسلیم کران کہ کائناتس مز آش حیوانیت بہیمیت شیطانیت جاہلیت یوتہ بڑ راج کہ اخ انسان آش پنڈ پشت مز درامتس اکس عضوس یس تمس خاطر رب الرحمت اس قرار دس یس رب تمس خاطر ستر من النار اس قرار دس یس بچی تمس خاطر جہنم کی دار نشر بچاؤ کے ذریعہ اس اخ انسان ہے کہ یوتا تی درند صفت بن کہ یہ والی پنڈ وے اتو پنڈ سے جگر گوشس زندہ قبر میں عقل اس تسلیم کران لکچار شکل اس مانن دنیا اس مزا اسیت گو اور توے اس علماء سانن تمن حدیثن انسان دتے کہ تو وچ سب پس پٹھ کیا یہ ہے کیا سب دے ایما روایت ہے سند آسیا صحیح علم و عرفان کس دور اس من انفارمیشن ٹیکنالوجی ہندسی اف دنیا اس من یہ لاکھ دنیا گلوبل ویلیج بنیو کی سیکنڈر مسجد شرق خبر غربس اور غربش خبر شرقس نارتھ خبر ساؤتھس اور ساؤتھ خبر نارتھس واتا سیکنڈر میں تر چلا جا یا تو روشنی بظاہر روشنی مگر ام خطن جاہلیت کیا ایسی بے مسلمانوں یل سائے یا تو پرواری مزن مال سند آتھ یا تو زمان اس مز پانی بچی ہون جان طلب گئے کچھ قرآن چرا جو کچھ قرآن چھ ہدایت کچھ قرآن کا حقوق کچھ قرآن کا تعلیمات اور کتواز امت مسلمان یا تی پانی جہالت تو بے خبری سکت کہ یمن توگنی قرآن پرمی یمن توگنی قرآن سمجھنی امن توجن ایم قرآن چھ یہ رہ بری تو یہ رہنما انسان نہیں سو عظیم پیغمبر سو پاک باز پیغمبر سو مقدس پیغمبر یمس پاک بازی تو اعلی اخلاق ازواج مطہرات گواہی آس دیوان واللہ ما مست ید رسول اللہ صلی اللہ علیہ وسلم ید مرأت قد قسم چھم اللہ سبحانہ وتعالی کہ رسول ہاشم صلی اللہ علیہ وسلم پاک دست مبارکو کیا عاشقان سے وپر خاتون بدن مست کرمت مست چھومت اور آز رمضان کس ریتس میں لوگ پانے مکان سیکس ریکشن خاطر کرایہ پیٹ دے آج چلو مسلم نام تھے اخلاقی انحطاط کس دلدل اس میں گرفتار آج یہ میں امت چکوئر مسلمانو وعدن کو مقام مسلمانو عبرت کو مقام مسلمانو کھوسنو کو مقام یت زمین اس میں گیش اخ لرز تیری یت زمین اس میں ین پیچ درم کرد اور آنن فانن آسو زمین ہدستا ہستان بچس گواہ مزدلفہ کس میدان اس میں حج کس موقع اس پیٹن سو حج صاحب اسلام کا عظیم رکن درامت ادا کر مگر تم سن زمین عرفات پیٹ یت مزدلفہ اس میں پھٹان سچ آسان خاندار سچ آسان بوئے اکھ آسان دچن اکھ آسان کھوئے مگر یہ پن جائے نماز گھر ات زمین اس مز گرگ گسان اور زمین پہ بیئی باند گسان اور صبح ام سن خاندار اخبار البلاد دیوان انٹرویو اسے اس پتا سون خاندار کمن بہین تو بد کردار مز مبتلا مگر اس پتا ام سن سپد یوتہ عبرتناک انجام
یوتا دردناک انجام یہ جی لوک عرفات کی سمادان پانیس ربس مغفرت سامان چھ مگا اور ایتی نیر عرفات کی مادان مز ایم قسم بدبخت دی اور یہ بین امت اس قدر عبرت نشار مسلمانو سیر اس کشویر اس پر گسا ماہ رمضان اس پر ایم قسم گنونا جرم دی شہ اسانی خطر اللہ مہی فکریا جسان والدین خطر اللہ مہی فکریا کہ اس کو تا گئی دین نشان دو اسے اوسا ہم نجات اخلاق رحمت الفت ہمدردی مودت ایثار کردار دین دن مگر اس کتے بد کردار بنے اس کتے بے حیا بنے وجہ چی یوتا یوت کہ رب نے فرمایا شہر رمضان الذي انزل فيه القران هدى للناس وبينات من الهدى والفرقان یہ ہدایت یس لکن خطرو یہ ہدایت وہ سارے یہ پرزنون سارے یہ ہدایت مسلمانو یہ ساتھ نے تاریخ انسانی جرائم نے تاریخ سے پارا اسے اس تاریخ دیوان بوزن کہ مول چھ اولاد اس قتل کر مگر پرن اس تاریخ اس مزوس یہ کن جائے کہ اولاد اس پڑھنے والدین مارا اور اس گئی تے بے ہدایت اس گئی بے ہدایت نشان تیوتا دور کہ سنس معاشر اس پاس چھنے مول موج تے اولاد در ہی دی شر نشان محفوظ مسلمانو ایم خد بوڑ علمی حقیقت